اوئے۔ السلام علیکم، میں ارسلان سوسا، تکی رہے اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج ایک دفعہ پھر تساں نی خدمت ایک نئی ویڈیو کنی تے حاضر ہوئے ہاں۔ اج جناب موجود ہاں پنڈی صدر وچ۔ تے اتھا تکیا کہ لیمن سوڈا لگا، سوچا کہ چیک کراں، نال تساں کی بھی دساں۔ تے ویڈیو شروع کرنے تو پہلے جیہڑا ساڑے چینل اپر نویں، اس چینل کی سبسکرائب کری اوڑو، جیہڑا بیل نا آئیکن اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نویں ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچنا رہے۔ ہن تساں کی دسنے کہ لیمن سوڈا بھائی ہور کس طرح بنانے۔ جناب تکو صدر وچ لیمن سوڈا، نال اساں موجود نے محسن صاحب تے عمیر صاحب۔ تے لیمن سوڈا پی لے تے چھتری اڈ رہی ہے جناب۔ بندہ چھتری سنبھالے، لیمن سوڈا پی ہے۔ اے تکو جناب صدر۔ اس ٹائم رش کونی جناب۔ رش کونی، ٹائم ہویا تقریباً 4 نا ٹائم ہویا۔ تے ہن تساں دسنے کہ لیمن سوڈا کیا چیز ہے۔ اے گڈی بھی چیک کرو ماشاءاللہ۔ اے کوئی نویں مارکیٹ ہوئی ہے؟ پتہ نہیں یار۔ پیلی نیلی کیتی ہے۔ پیلی نیلی کیتی۔ تے اے جناب تساں تکی سکنے ہو کہ لیمن سوڈا۔ بھائی ہوراں برف پائی گئے وچ۔ تے سننے پر ہے کہ پٹاخے بھی چھوڑنے بھائی ہور۔ یہ گل ہے جی۔ چھوڑسو پٹاخہ؟ کتھے جاسی بوتل ٹکنا، چھتا پر؟ آسمانہ پر جاسی جی، اسے دسنے آں کیا کوئی سسٹم ہے اس نا، لیمن سوڈے نا۔ اے جناب لیمبو ہے، لیمبو کنے مہنگے ہوئے نے؟ کس طرح کلو نے؟ 500 روپیہ کلو لیمبو جی۔ اس طرح باریک لیمبو کتنے نا پئی گیا؟ مہنگا۔ اے جناب، 70، کس طرح 70۔ اے کیا چیز ہے جناب؟ اے سوڈا۔ اے سوڈا باڑے پے ہن جناب اس نے وچ۔ شیرہ ہے۔ شیرہ ہے۔ اوئے۔ صحیح، میں نا، میں شبرات آئی گیا جی۔ اے موسم دا کٹ لائی نے باسو۔ باسو کیا جائے۔ واقعی 12 پیسے۔ اے جناب، کالا نمک پہ لگے ہے، اندروں سارا کچھ ہضم کری سی۔ ہن اس کی مکس کری دین۔ اے جناب، تساں تکی سکنے کہ لیمن سوڈا ہن چیک کرنا ہے، جناب تساں کی بانے کہ کیا کوئی اس نا ٹیسٹ ہے۔ واہ جی واہ، کیسا ذائقہ جی؟ زبردست۔ کیا نام لیمن سوڈا یار؟ زبردست، مزہ ہی آ گیا۔ ہاں، مزہ ہن پینے تے باقی پھر جلنے آ کے۔ جناب، تساں تکی سکنے ہو کہ موٹر سائیکل ہی موٹر سائیکل۔ تے سامنے جناب لیمن سوڈا لگے ہے۔ تے اے سی اساں نے اج نی ویڈیو، سوچا کہ تساں نال ویڈیو شیئر کراں۔ تے اگر تساں ویڈیو چنگی لگا ہے، اس کی لائک بھی کرو تے دوستاں یاراں نال شیئر بھی کرو۔ انشاءاللہ ایک نئی ویڈیو کنی پھر حاضر ہوساں۔ اللہ حافظ۔